ہݨ موقع ہے آ کھل الوؤں، ہک ٻئے کوں ملݨ دے ویلے ہن۔ تیݙے بھالے شالا جند جیوی، ساݙے ویڑھے شام سویلے ہن۔ ول جھومری جھوک تے ول ائے ہن، اونویں وسدے لوک البیلے ہن۔ کوئی ونڄ آکھے میݙے عرشن کوں، ہݨ ول آ جھوک تے میلے ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میلے ہر علاقے دی جان تے شان ہوندن۔ دوستو، ضلع ڈیرہ غازی خان دا میلہ مویشیاں ہک تاریخی حیثیت رکھدے۔ اے میلہ ضلع ڈیرہ غازی خان دے وچ تقریباً فروری دے مہینے دے وچ منعقد کیتا ویندے، جیندی میعاد تقریباً ہک ہفتہ، 7 کنے 8 ݙیہاڑاں ہوندی ہے، جتھاں پاکستان دے مختلف علاقیں کولوں لوگ جانوریں دی خرید و فروخت کرݨ وی اندن تے اے میلہ ݙیکھݨ وی اندن۔ دوستو، اتھاں مختلف قسم دے جانوریں دی خرید و فروخت وی کیتی ویندی ہے۔ اتھاں میلہ وی منعقد کیتا ویندے۔ ایں میلے دے وچ لکی رانی سرکس شو وی منعقد کیتا ویندے۔ اوندے علاوہ پاکستان دے نامور گلوکار، پاکستان دے مشہور کامیڈین اور پاکستان دے مشہور ایکٹر ایں میلے دے وچ تشریف گھن اندن تے لوگیں کوں اپݨے فن دے نال محظوظ وی کریندن۔ دوستو، اے ہک ثقافتی میلہ وی ہے، جیندے وچ مختلف قسم دے لوگ اپݨی تہذیب، اپݨی ثقافت، اپݨے کلچر دے مختلف رنگ گھن کے اندن تے ہزاریں دلیں کوں اپݨے کلچر دے نال محظوظ وی کریندن، اپݨے فن دا مظاہرہ وی کریندن۔ دوستو، ڈیرہ غازی خان دے اے میلہ مویشیاں دی عمر یقیناً تھوڑی ہے، مگر اے یاداں کافی ݙیہاڑیں دیاں چھوڑ ویندے، جتھاں لوگ اپݨے تمام ٹینشناں، پریشانیاں تے غم بھلا کے ایں میلے دے اندر شرکت کریندن تے ایں میلے کوں بڑے جوش و خروش نال منیندن۔